والسلام عليك سيدي يا حبيب الله السلام والسلام عليك سيدي يا رحمة للعالمين السلام عليك يا حضرت فيرانا فردست کی رحمت اللہ السلام عليك يا حضرت خواجہ غریب نواز رحمت اللہ السلام عليك يا حضرت اولاد رسول احمد اللہ غوث بھنڈاری السلام عليك يا حضرت غلام رحمت بھابا بھنڈاری السلام عليك يا حضرت ضیاء الحق بابا بھنڈاری السلام عليك يا حضرت شفیع البشر معین الدین بابا مذیب البشر مولا حضر حسن بابا بھنڈاری السلام عليك يا حضرت میرا مرشد شہاب الدین قالد شاہ بابا قادری السلام عليك يا حضرت فتن شاہ بابا اولیاء السلام عليك يا حضرت ابو الحیر بابا سلطان پوری السلام عليك يا حضرت شاہ والا کلندر شاہ بابا اولیاء السلام عليك يا حضرت فتن شاہ بابا اولیاء السلام عليك يا حضرت حافظ انصر علی شاہ بابا بھنڈاری یا صاحب الزمان بھیا سید البشر من واجهی کل منیر لقد نور القمر لا یلکن سنا و کما کان حق ہوں بعد اج خدا بزرگ تہیں کسے مختصر دم دم جبر مان لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ گٹ گٹ یچے جاری گٹ گٹ یچے جاری لا الہ الا اللہ دم دم جبر مان لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ گٹ گٹ یچے جاری گٹ گٹ یچے جاری لا الہ الا اللہ دم دم جبر مان لا الہ الا اللہ لا الہ الا اللہ گٹ گٹ یچے جاری گٹ گٹ یچے جاری لا الہ الا اللہ لا الہ الا اللہ
আর কারো সাথে আছে করিতে এমন, আর কারো সাথে আছে করিতে।
নাম তাহার পীর লাসনি কহিয়া